Hi حبيباتي، كيفكم؟ وأهلا وسهلا فيكم في فيديو جديد. مثل ما قريتوا بالعنوان، اليوم حأحكي بالجزائري. صار لي زمان في قناتي ما حكيت بالجزائري، واليوم هو يوم مميز في الجزائر لأنه بصادف يوم الاستقلال اللي هو 5 جويلية 1962. يعني الجزائر تحتفل كل عام في يوم 5 جويلية ذكرى الاستقلال. لهيك الفيديو اليوم حألبس ملابس بألوان العلم الجزائري. علمنا متكون من أخضر وأحمر وأبيض، فحيكونوا ملابسي بهاد الثلاث ألوان. كمان حغير الميك اب وشعري وراح أحكي بالجزائري. خلونا دوكا نبداو. طبعا اذا حبيتوا الفكرة تاع الفيديو ما تنساوش ديروا like واشتركوا في القناة. قربنا بزاف باش نوصلوا 1500 مشترك. ما على باليش بالك كي نزل هذا الفيديو اليوم، دقيقة خليني نشوف، راهي فاتت 12 تاع الليل، على بيها راهي مكتوبة 6 جويلية، mais بصح OK 6 جويلية هي normalement نزلوا اليوم، بصح نزلت déjà فيديو. اذا ما شفتوش هذاك la vidéo روحوا شوفوه parce que بزاف شباب. المهم ما تنساوش تشتركوا في القناة وتفعلوا زر الجرس باش يوصلكم اي حاجة جديدة، اي فيديو جديد ننزلو في قناتي. تاني قناتي deuxième قربنا بزاف باش نوصلوا 100 مشترك، روحوا اشتركوا تاني. وخلونا دوكا وراي الخزانة. قررت انه نختار اول حاجة التريكو. تريكو حيكون باللون الاخضر. خليني برك نشوف est-ce que كاين حاجة واحدة اخرى عجبتني. دوك هذا يبان سخون بزاف، دوك حنحيه. عندي OK كاين هذا، بصح حسيت اللون الاخضر تاعو ماشي بزاف شباب، دوك حسيت هذا هو اللون الاقرب للعلم، لون العلم. دوك معليش نزيد نشوف وبالك نغير رايي. وبالاخير قررت انه نخلي هاد التريكو ما نبدلوش. و دوكا كنت نفكر انه نلبس هكا une jupe زعما، mais بصح حسيتهم بزاف قصار فراح نبدلهم بسروال خير. احنا العلام تاعنا جاي اخضر، ومن بعد من جهة الاخرى جاي بيض، تسمى السروال حيكون بيض هكا، وفي الوسط كاين الهلال ونجمة. فانا حندير bracelet، يعني gourmette، يعني حاجة هكا نسيت اسمها. OK هكا في الوسط راهو احمر. شوفوا هكا قولوا لي اذا شباب. ونكمل بالنسبة لهلال ونجمة حنعوضهم ب sac هكا في le rouge، يعني في الوسط هكا احمر بزاف يجي شباب. واو عندي بزاف بزاف خيارات. وفي فيديو تاع اليوم حيكون كم look، يعني مانيش حندير look واحد برك. فحسيت هذه بزاف شابة، ما على باليش علاش، لكن OK جات لي فكرة بزاف بزاف شابة. راكم تشوفوا هذا السلسلة راهي تمثل يعني شغل دماء الشهداء. اصلا اللون الاحمر في العالم يمثل دماء الشهداء، فهاد السلسلة بزاف عجبتني. شوفوا الشكل تاعها عن قريب بزاف صح، والله vraiment عجبني. دوكا هيا نديرو baskets ولا صباط talon، دوك على حساب. كاين عندي بزاف خيارات، لكن هذا vraiment عجبني صراحة. ودوكا حنطلعو هنا، ما كانش salon de coiffure، ما عنديش. دوك نروح لهوليود. اتخيلوا برك لو كان زعما في الخريطة هنايا كاين الجزائر. خسارة داروا دبي، داروا لندن، لا لا لندن مش بلد عربي. دوكا نديرو المكياج. نبداو بال rouge. ال rouge à lèvres حنديرو احمر، كاين هذا ولا هذا. Okay هذا بزاف شباب. بالنسبة للعدسات يعني les lentilles حنديرهم واو في ال vert. ال eye shadow حنديرو في ال blanc هكا. وش رايكم؟ واخر شي تسريحة الشعر عجبتني هذه بالبزاف، مانيش حابة نديرها بيضة مع انه لازم نلتزم، فيا احمر. واو جات تهبل هك والله بزاف عجبتني، مستحيل نديرها اخضر، يا احمر يا هاك في ال blanc. صراحة الأحمر بزاف بزاف شباب، فمزية عندي الجواهر. حننهيه. واو بزاف fort والله. هذا هو ال look النهائي. لبست ملابس بألوان العلم الجزائري. ما تنسوش تقولوا لي وش رايكم في هذا ال look في التعليقات. تقييم لهذا ال look هو 10 من 10 بدون أي منازع، وأنتم ما خبروني شحال تقيموا هذا ال look. صراحة دوكا ما كانش كامل واش نديرو، حتى انه ما عنديش كامل جواهر باش نلعبو هدايا المعجبين ولا، ف نروح نشري ملابس يكونوا بالوان. جاء اعلان وخسر لي الفيديو، mais معليش دوك يلا نكملو. نشوف اي حاجة باللون الاحمر ولا الابيض ولا الاخضر ونشريها. تفكرت بلي ما كاش جواهر. اخ ما عليه، يلا ندور ندور وندور ونشوف. فستان اسود ما عجبنيش بزاف، كي شغل انا عندي الخيارات باش نشري، والو ما كاش جواهر ما كان والو. نروح نشوف اذا نقدر نصمم اي حاجه. كاين هذه vraiment شابه. نكمل نشوف باقي الخيارات ونرجع لها. واو ما نعرف اذا عجبكم، بصح انا حسيته شباب ولا هذا، بصح ما يكفينيش، ما عنديش دراهم كاع. ولا هادوما، لا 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 خلاص خلينا نلعب. نروح عند بنتي قمر، لبس لها هي تاني لبسه. Okay هي اصلا لابسه الاحمر والابيض، عينيها في الفيغ، تسمى راهي كيما انا. بصح غاضتني عندها بزاف ما بدلتش، معليش هكا نلعب معاها شويه. راح ناخذ صورة، واخر حاجة تاني قبل ما نطلع من الدار ناخذ صورة ونكتب فيها العنوان. هذه هي تصويرة في الملف. العلم يبان علم تاع البرازيل. راهو يبان بزاف شباب. روحوا زوروني، وفي الاخر حاجه ما تنساوش ديروا لي j'aime في هاد la photo. ودوكا وصلوني طلبات صداقه تاعكم، راح نقبلكم اخيرا، وهذا هو الرمز تاعي في النسخه العربيه. ما تنساوش ضيفوني، وطبعا حنقبلكم اذا وصلني الطلب. وهذا هو تاني رمز الاستبدال، ديروا لقطة شاشة على الرمز، أنا أصلا حتلقاوه في التعليقات، وأي واحد يكتب لي تعليق حنرد عليه طبعا. ديروا عليه لقطة شاشة وديروا رمز الاستبدال، بصح ما تقدروش ديروا الا اذا كنتوا في مستوى 7. déjà شوفوا حصلت على واحد 15 مدعوة هكا، هملك المدعوات اللي عندي، فمازالت مكان فارغ وحنرسل لهم هدايا، ما نعرف اذا يوصلوا لهم mais okay. على بالي طولت عليكم، راح نقبل طلبات صداقة. عندنا اول وحدة كارينا، ملك، هاندا، وزهرة، نور، مرح، سيف، و الاسم مش مفهوم بس حوافق. wow، كل ما اشوف ال look كثير بيعجبني بصراحة. بعرف انه في متابعين للفيديو مش جزائريين، فقررت اغير اللهجة. لا، حكمل بالجزائري. دوك ندير لكم تاني look لليوم، parce que قلت لكم حيكون كم look. تاني look بلاك يكون هكا في ال vert complet مع زعما صباط talon في الاحمر. wow، وهاد المرة نبدل ال sac نديرو في ال blanc، معليش يعني مش لازم يكونوا الالوان بالترتيب، المهم نفس ما نخرج على les couleurs. wow، عجبني fort fort fort. هذا هو تاني look. ما تنساوش تقولوا لي اي look عجبكم، الاول ولا deuxième. وهكا نكون وصلنا في la fin تاع الفيديو. اذا عجبكم هذا الفيديو لا تنسوا تحطوا like وكمان تشتركوا في القناة. بحبكم كثير وبشوفكم قريبا في فيديو جديد. انتوا اكتبوا لي افكاركم في التعليقات وانا حقراها كلها وحأرد عليكم. بحبكم كثير مرة ثانية، بشوفكم في فيديو جديد قريبا، وبس مع السلامة.